हम आज द्वार चते खुदा बिस्मिल्लाह रहमान ला हम कुल मरीज कल चते बिन हसन स्क्रीन इस्लाम सलावत काली हे वाला आबाई याज इस्लाम वही कुल लियम वहाफिजम वकाइदम वनासिरम बदलीलम वाइदम امام حسین علیہ السلام ذکر پاک کے ٹرایا اپنی بارگاہ قبول جو بیمار شفا کلی مکروز ان قرض لے رسالہ فرما کرم فرما حجت خدا امام زمان علیہ السلام دے ظہور اچ تاجیر رب صلی اللہ محمد و آل محمد دعا مدی قبولیت واسطے صلوات صلوات پڑھنا عظیم عبادت ہے کوشش کرو مل کے بلند صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ ایمان بنا ہاتھ بلند کرو حیدری یا علی علیہ الصلوۃ والسلام حسینیت یزیدیت آل محمد دشمن تلانا پاک سید السلام اللہ علیہ دشمن تلانا ایک صلوات امام زمان علیہ السلام دی آمد و سلامتی واسطے مکروز کیوں نہ ہو یہ زمانہ حسین کا توجہ مکروز کیوں نہ ہو یہ زمانہ حسین کا جب خود خدا ہوا ہے دیوانہ حسین کا مکروز کیوں نہ ہو یہ زمانہ حسین کا جب خود خدا ہوا ہے دیوانہ حسین کا اور ملہ تیرے وجود پہ لعنت ہے اس لیے دل میں یزید پیٹ میں کھانا حسین بسم اللہ ذکر پاک دی قبولیت واسطے صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ تو سین دی تھی
شبیر دا سر سجدے وچ شمر دا ہاتھ غریب دیاں زلفاں وچ چون سالاں دی دھی اے ہاتھ جوڑ کے آ دی اجے دا کلمہ پڑھدا ہے او دی دھی دا اے کار شرم کو شمر شکی اے رو رو کے آ دی اے آپے مار ویسے میرے بسم اللہ کر نو کر ماں حسین دی راضی جی نو کر بسم اللہ چاچا رو رو کے آ دی جیندا کلمہ پڑھدا ہے او دی دھی دا اے کار شرم کو شمیر شکی ہے رو رو کے آ دی آپ مر ویسی میرے بابے نو تھا موت اکبر جی نو کراں بسم اللہ کراں میں ہزار واری آکھاں رو رو کے آ دی جیندا کلمہ پڑھدا ہے او دی دھی دا پتر اے کار شرم کو شمیر شکی ہے رو رو کے آ دی آپ مر ویسی میرے بابے نو کھا موت اکبر دی علی دیاں دیاں لے بیٹھے کربلا دا غریب بسم اللہ میں ہزار وری بسم اللہ کر لے بیٹھے کربلا دا غریب بنگلے والوں جتھے لتھا ہے اتھے کوٹھا نہیں جتھے کوٹھا ہے اتھے دفن نہیں جڑے زوار بیٹھے ہو تے عید کرے سو جتھے لتھ ہے تے جتھے گٹھ ہے جتھے لتھ ہے اتھے مسجد صاحبہ زمانے تے جتھے گٹھ ہے وچوں میں پونے دو کلومیٹر دا فاصلہ او آیا ہی نہیں جدی ہے نے نکل دی عزادارو اے سفر حسین آپ نے کیتا شمر گن گیا ہے کہیں ویلے سجیو مرینا کہیں ویلے کھبیو مرینا رو رو کے شبیرا دئی نمار میری ماں دا نام زہرا ہے مرحبا مرحبا ماں حسین تیرا جی نو کرا بسم اللہ نمار میرے نانے دا نام محمد ہے میرے بابے دا نام علی ہے عزادارو ماتمیو لے بیٹھا زل جنا جلے خیمے چاہے نا زین ڈھلیو یائی وعدہ ترڈیو یائی نا ماتمی عزادارو چون سالاں دی دھی اٹھیے آدھی لتھا جو اے وات میں ملن وہندیاں اللہ گواہ ٹر پئی جناب فضا نال کچھ قدماں دے فاصلے تے بیوی نے دوویں ہاتھ سر تے رکھے سی بابا دھی ملن آئی اے
لگوایو ماتمی زدارو حسین سر چایے رلیو ہی دھی نظر آئیے لگوایو غریب گردن چھکائی آدھی دادی وال جلو آج بابا نہیں بولے مرحبا مرحبا ماں حسین دی رادیو دادی وال جلو آج بابا نہیں بولے او ماتمیوں ہی تو دھی دوریے پہلا قدم چاہے کربلا دی زمین حل گئی ہے دوچھا قدم چاہے جبریل دا تاج لکھو ہے مونا حلا کے آدھے حسین اللہ پیا دائی جو منوا بڑائی منوا میرا عرش زمین تیا ویسی میں دیا ہورا دیوال کھلے ہو جتنا جلدی ہو سکدائی گھرین ہو واپس بلا زخمی بھائی ودھا بسم اللہ نوکر ماں حسین دیرازیوں میں اللہ گوائے جو دھیٹ رہیے آدھیے بابا میں تینوں ملنا ہی او ماتمی ازدارو حسین دی آواز اندیا بابے نگالا اللہ گوائے آدھیے تیران دیا کانیاں وڈیاں میں دیا باما چھوٹیاں حسین پہلا تیر چھکائے دھیوے دی رہیے بسم اللہ کرا آدھی اینا چھک تیر میرا کربلا دگری اللہ گوائے جڑا بندہ آجے تک ماتم نہیں کر سکا سیادہ دے آمد باد تین شام وڈڑا ہے او ماتمیوں تھی دا سر بیٹھ چم دین رو رو کے سیادہ دے مسومہ میں ہڑے مارا وڈڑا ہے تین شام وڈڑا ہے مٹھیاں تے سمنا پاوی سم پاوے کھوپیاں نو تنگ نہ کرے اللہ گوائے یہ گلنا پیان دیا ہے حسین اینج دکھائے دو شمر پیان آئی قاتل نو آندھا دکھائے دھیدہ سار چمکے آدھائے مائے انی پتر اور مرائی بیٹھا ایمان برباد ابھی جالے مرحبا ماتم قبول ہوئی جنو کرا بسم اللہ کرا اللہ گوائے ماتمی ازادارو ایدوشی میں رائے نیڑے آکے آدھے حسین کے لگ دیئے سیادہ دے نروہ میں غریب دی دھیئے آدھے اوکھے ویلے دھی سڑیئے سیادہ دے اوکمینا اوکھے ویلے سڑیاں نے گے دیا بسم اللہ میں ہزار بار یا کھا اب بسم اللہ کرا نو کرا اللہ گوائے کمینہ ضربہ مرے دریئے جلے ناوی ضرب چلیئے اُدھے دوڑیئے جیجے چاچے غازی دلائے
Allah'a emanet.